السلام عليكم أعزائي الكرام. فيديو اليوم مهم جدا تجدون فيه عبارات تستخدم في اللغة الفرنسية بشكل يومي. أهمية هذه العبارات أو الجمل تكمن في أنها تستخدم خصوصا في فرنسا، وقد لا يتمكن المتعلم المبتدئ من فهم معنى هذه الجمل بسهولة. لذلك أدعوكم لمشاهدة الفيديو للأخير، وأكيد ستستفيدون منه إن شاء الله. سنبدأ إذن مع أول عبارة. Cette chemise te va comme un gant. هذا القميص يناسبك تماما. العبارة هنا تكمن في te va comme un gant، تناسبك مثل القفاز. un gant والقفاز، ولكن المعنى الذي نريده من هذه العبارة هو أن هذا أي شيء نتحدث عنه. هنا مثال القميص، ولكن يمكنكم استخدام هذه العبارة لأي شيء تريدون، وتعبر عن أن الشيء يناسب ذلك الشخص تماما. أتمنى أن يكون الأمر واضحا. سأعيد قراءة الجملة. Cette chemise، هذا القميص، te va comme un gant. te va comme un gant. D'accord. Alors on passe à la phrase suivante. Nous avons Tu dois appeler un chat un chat. يجب أن تسمي الأشياء بأسمائها الحقيقية. هذا هو معنى هذه العبارة. Tu dois appeler un chat un chat. طبعا هنا الترجمة الحرفية لهذه العبارة يمكن أن نقول يجب تسمية قط قط، بمعنى أنه يجب دائما تسمية الأشياء بأسمائها الحقيقية وعدم تسميتها بألقاب أو بشيء مغاير. ننتقل للجملة الموالية. Je suis au bout du tunnel. أنا في نهاية وضع صعب. Je suis au bout du tunnel. الترجمة الحرفية je suis أنا au bout في نهاية le tunnel النفق. المعنى هنا بأننا وصلنا إلى نهاية مرحلة صعبة وأصبحنا إيجابيين، ونرى أننا سوف ننتقل لمرحلة أفضل إن شاء الله. إذن تستعمل هذه العبارة للتعبير عما قلته. Je suis au bout du tunnel. D'accord. Voilà, on passe à la phrase suivante. ننتقل للجملة الموالية. Au royaume des aveugles, le borgne est roi. في مملكة المكفوفين الأعور هو الملك. Au royaume، في مملكة des aveugles المكفوفين، le borgne الأعور est roi، هو الملك. معنى هذه الجملة هو أنه شخص متوسط المستوى إذا تواجد مع أشخاص ذو قيمة أقل منه يصبح هو الملك، هو الذي لديه قيمة بينهم طبعا. ننتقل للجملة الموالية. Il cherche une aiguille dans une botte de foin. إنه يبحث عن إبرة في كومة قش. Il cherche une aiguille dans une botte de foin. إنه cherche يبحث une aiguille إبرة dans une botte في كومة de foin قش. المعنى المقصود من هذه العبارة هو أن هذا الشخص يبحث عن شيء من المستحيل إيجاده، وأنه سيبحث دون جدوى ودون الحصول على ما يريد. العبارة الموالية. J'ai des fourmis dans les jambes. أشعر بوخز في ساقي. هنا هذه العبارة الفرنسية تعني تعني أن الشخص يحس بوخز في رجله فيقول J'ai des fourmis dans les jambes. les fourmis هو النمل، أي أنه يحس وكأن النملة على أرجله، وهذا ما يؤدي بالشعور بالوخز. J'ai des fourmis dans les jambes.
Voilà, on passe à la phrase suivante. Elle a du pain sur la planche. لديها الكثير من العمل. Elle a du pain sur la planche. Alors بالنسبة لمعنى هذه الجملة فهي تعني أن الشخص لديه الكثير من الأعمال لينجزها، ولكن الترجمة الحرفية لهذه الجملة تعطينا بأن لديها الكثير من الخبز لتحضيره. Le pain هو الخبز sur la planche على صينية الخبز، ولكن المعنى المقصود طبعا هو أن لديها الكثير من الأعمال. ننتقل الآن للجملة الموالية. Tu bois comme une éponge. Tu bois comme une éponge. أنت تشرب كثيرا. Tu bois تشرب comme une éponge مثل الإسفنجة، والمعنى هو أن الشخص يشرب كثيرا من الماء. ننتقل للجملة الموالية. Il veut avoir le beurre et l'argent du beurre. Il veut avoir le beurre et l'argent du beurre. المعنى المقصود من هذه العبارة هو يريد أن يحصل على كل شيء دون إعطاء أي شيء، ولكن إذا أردنا ترجمة حرفية لهذه الجملة سوف نحصل على il veut يريد avoir الحصول le beurre على الزبدة et l'argent du beurre هو مال الزبدة، أي أنه يريد كل شيء. ننتقل إلى المثال الموالي أو العبارة الموالية وهي المفضلة لدي. C'est en forgeant qu'on devient forgeron. C'est en forgeant qu'on devient forgeron. المعنى المقصود من هذه العبارة هو أن التعلم هو نتيجة للممارسة اليومية طبعا. C'est en forgeant qu'on devient forgeron. حرفيا يمكن أن نقول c'est en forgeant le forgeron هو الحداد، أي أن الحداد يصبح حدادا بممارسته اليومية لمهنة الحدادة. أتمنى أن يكون الأمر واضحا. c'est en forgeant qu'on devient forgeron، أي أن أي شخص يريد التوصل أو تعلم أي شيء لابد من ممارسة ذلك الشيء للتوصل إلى ما يريد. طبعا سوف ننتقل الآن إلى الجملة الموالية. Elle lui casse les pieds. تسبب له المتاعب. Elle lui casse les pieds. العبارة المقصودة هي casser les pieds، تكسير الأرجل إذا أردنا أن نقوم بترجمة حرفية للجملة، ولكن المقصود هو أن شخص يسبب المتاعب وما إلى ذلك، هو شخص متعب. Il lui casse les pieds. Casser les pieds à une personne, c'est déranger cette personne, énerver cette personne. طيب سوف ننتقل إلى الجملة الموالية. de fil en aiguille من شيء لآخر. de fil en aiguille. de fil en aiguille. de fil هو خيط، aiguille الإبرة، والمعنى المقصود هو بشكل متسلسل من شيء إلى آخر، وهي عبارة تستخدم كثيرا في اللغة الفرنسية. Il lui a donné un coup de poignard dans le dos. طعنها في ظهرها. Donner un coup de poignard dans le dos. Je répète, il lui a donné un coup de poignard dans le dos. D'accord.
إذن المعنى المقصود هو خصوصا للتعبير عن الخيانة، الطعن في الظهر. La phrase suivante. Elles sont comme les deux doigts de la main. Elles sont comme les deux doigts de la main. إنهم مثل إصبعين من اليد، أي أنهما لا ينفصلان أبداً. هذا هو المعنى المقصود من هذه الجملة. حين نتحدث عن شخصين دائما ما يكونان مع بعض، يمكن أن نقول ils sont comme les deux doigts de la main. طيب، سوف نرى الجملة الموالية. Il a fait d'une pierre deux coups. Il a fait d'une pierre deux coups. قتل عصفورين بحجر واحد. هذا هو المعنى باللغة العربية، وهو معروف كثيرا ويستخدم أيضا في حياتنا اليومية. Je ferme les yeux cette fois. Je ferme les yeux cette fois. أتغاضى عن الأمر هذه المرة. المقصود طبعا هو أن الشخص سيحاول التغاضي عن الأمر والمرور لشيء آخر. Je ferme les yeux cette fois. Fermer les yeux طبعا إغلاق العينين. نمر للجملة الموالية. Il n'y a pas de fumée sans feu. لا يوجد دخان بدون نار. Il n'y a pas de fumée sans feu. Il n'y a pas de fumée sans feu. طبعا المعنى أنه لا يوجد خبر دون أن يكون هناك سبب لذلك الخبر أو الإشاعة أو ما إلى ذلك. Tu jettes l'argent par les fenêtres. أنت تضيع المال. Tu jettes l'argent par les fenêtres. إذا أردنا ترجمة هذه العبارة بشكل حرفي سوف نقول tu jettes ترمي l'argent النقود par les fenêtres عبر النافذة، ولكن المقصود هنا هو أن الشخص يبذر أو يصرف بكثرة المال. العبارة الموالية nous avons quand on parle du loup on en voit la queue. Quand on parle du loup on en voit la queue. عندما نتحدث عن الذئب نرى ذيله. هذه ترجمة حرفية لهذه العبارة، والمقصود منها أنه أحيانا نتحدث عن شخص ويظهر هذا الشخص فجأة، وهنا نقول له quand on parle du loup on en voit la queue، لأنه ظهر في نفس الوقت الذي كنا نتحدث فيه عنه. Alors on passe à la dernière phrase. آخر عبارة لفيديو اليوم لدينا se jeter dans la gueule du loup. الذهاب إلى مواجهة الخطر. Se jeter dans la gueule du loup. Se jeter dans la gueule du loup. إذن المعنى هو أن الشخص يذهب إلى مواجهة الخطر بشكل واضح. إذا أردنا ترجمة هذه العبارة بالعربية أو حرفيا سنقول se jeter الرمي dans la gueule du loup في فم الذئب. la gueule هو طبعا فم الذئب. la gueule. le loup هو الذئب.
ولكن تستخدم طبعا للتعبير على أن شخص ما يذهب إراديا إلى الخطر أو إلى مواجهة الخطر. Et voilà mes amis, c'est la fin de la vidéo. وصلنا لنهاية الفيديو. أدعوكم لاستعمال هذه الجمل ما أمكن في حياتكم حتى لا تنسوها بإذن الله. إذا أعجبكم الفيديو اضغطوا على زر الإعجاب وشاركوه مع الأصدقاء. دمتم بألف خير وإلى فيديو قادم مفيد بكل تأكيد. إلى اللقاء.